السلام علیکم ویور، کیویں حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں مدثر بھٹی، تساں یوٹیوب چینل ݙیہدے پئے سرائیکی لڑکے۔ ساݙا ہک ملیر ہے تے شہر وچوں آئے تے اساں ایکوں آکھیا توں موٹا زیادہ ہے، تیݙا وجود ہلکا کروں، ٹوکا کر۔ اے ہݨ ٹوکا کریندا پئے ویور، اے پتلا تھیندا پئے، سمارٹ بݨدا پئے۔ اے ݙیکھ گھنو ویور، اے زور لاندا پئے۔ حال عمر اے گھاہ ٹکی پئے۔ اے ہولا تھیندا پئے۔ ہاں ہاں، بھارا تھیندا پئے، ہولا نہ تھیندا۔ زور لڳدا پئے نا تاں۔ زور لڳدا پئے۔ ہاں عمر اے، زور لڳدا پئے۔ اچھا، ٹکیا، ٹکیا، گھاہ ٹکیا۔ اے ویور ݙیکھو، اے ݙیکھو، زور لئی پئے۔ زور لا کھڑا ہے عمر۔ عمر ہولا تھی ویسے۔